ها بس مان هتي ئي بيٺو آهيان گيٽ تي، بس وڃانس ڇا؟ ها وڃيس وڃيس، اندر هلي وڃ. هلو. مئنيجر، آپريشن مئنيجر کي مان جو اچي اچي ماما، سپاهي اچي. ها سائين اچي سپاهي. ها منهنجي صاحب گڏ ڪيان توهان ڏسان سائين، هڪڙو منٽ سر. ها سر، ڪارڊ ورتو آهي، نٿا ڏين ته پوندا 500 رپيا ڏي ته ڏيو. هاڻي هي به ڪونه لڳائيندا جائز، ڏسو ني هاڻي اهو ناجائز آهي. ڪهڙي بينڪ ۾ بيٺا آهيو ڀائو؟ 500 رپيا ڏي ته ڏيو پنهنجي. هاڻي هيءَ هلو، هن جا ڪارڊ آهي سر، هن ٻيو نه باقي اڃا ڪهڙي مهل باقي ڏيندو؟ وڃي پوءِ ڪم تان جيڪو. هلو نجيلا. هلو. ها، ڪهڙي بينڪ ۾ بيٺا آهيو؟ ها، الائيٽ بينڪ۔ الائيٽ بينڪ گڙياسين ۾؟ الائيٽ بينڪ گڙياسين ۾۔ اهو ڏسو پاڻ مئنيجر کي چيم، هن چيس ته ڏيس جيڪو آهي ڪارڊ، تڏهن به نٿو ڏي، بيهاري بيٺو آهي ڪارڊ۔ مئنيجر صاحب اڳوڙي ته چئي پيو ته مون کي آ، پوءِ ته اڳوڙي چيو ته مون کي ڏيئي ويو آ پئسا، ڏي ته ڏيئي چئي ني نه چئي جو تو ان کي ڏنو نه توکي ڏنو ني ان ته توکي۔ اهو ٻڌائي ماما، تون ڪارڊ مون کي ڏنو آ؟ تنهنجي گارڊ کي ڏنو نه ني نه ان ڪر همراهه اچي، اهو پنهنجو ڪارڊ ڏي مان کي۔ تو چيو ٿي نه هو ڏيئي ويو آ مون کي، 500 ڏي ته ڏيانءِ 500۔ هن کي چئي ٿو سائين ڪارڊ آهي، اڳوڙي چئي ته 500، اڳوڙي نه چئي اندر چئي ني چئي 500 ڏي ته ڏيانءِ يار۔ ڪمانڊو ڪري هر هر فون فون هي 500 به ويا ظلم ڪيون ويٺا هو، جيڪو اڪائونٽ مان پئسا وٺي لاڀ ڇا آهي؟ مئني ٻڌ۔ جي جي۔ مئنيجر به بس ڇڙي چئي ويو، بس جنگ جنگ تي چاڙهي ويهي رهيو بس۔ ها ڏسو نه، مئنيجر حڪم ڏنو، اندرون نڪري آيو ٻيو ملازم تڏهن به نٿا ڏين۔ ها ته مقصد اهو آهي ته معنيٰ حڪم ڪهڙو حڪم ڏنس؟ مان ڪارڊ وٺي هن کي حڪم جي تعميل ڪاٿي ٿي؟ ڪهڙي هن انڪوائري معنيٰ ڪارروائي ڪهڙي ڪيائين؟ ڪارروائي ته ڪونه ڪيائين ڪائي به۔ ڪارروائي ته ڪجهه نه ڪيائين، چيائين ته بس ڀئي سڀ چيائين ڏيس جيڪو آهي۔ توهان اندر بينڪ ۾ هليا وڃو نه، اتي معنيٰ جيڪو آهي سو اهو مئنيجر کي چئو ڀاء مون کي ڪارڊ جيڪو آهي سو نه مليو هن مهل تائين۔ اهو ته ويس ني، چئي ٿو ته ٻيو گارڊ آهي، اهو اچي ته جيڪو آهي ته وري هن کي آهي ڪارڊ، اهو الائي ڪاڏي هلي ويو آهي۔ هاڻي توهان کي ٻيو گارڊ آهي، اهو کڻي ويو آهي ڪارڊ۔ توهان بينڪ ۾ اندر بيٺا آهيو ٻاهر؟ ٻاهر وٽ ۾ ئي بيٺو آهيان۔ ٻاهر ڇو بيٺا آهيو؟ جيستائين ڪارڊ توهان کي نٿو ملي توهان نڪري ڇو آيا آهيو اندرون؟ اندر بيهي رهو بينڪ ۾ اندر، معنيٰ جو ڪهڙي بدمعاشي؟ بس هاڻي ڏسو ٻه ٽي منٽ وري پوءِ مئنيجر ڏي وڃون۔ توهان اندر وڃي مون سان ڳالهارايو ته صحيح ني ڀاءُ، مئنيجر کي، آپريشن مئنيجر کي، ڪنهن ٻئي ملازم کي ڳالهارايو ته صحيح ني، مان سان پڇان ته صحيح ني مان۔ هلو۔ ها ٺيڪ آهي، مان ادا هن سان ڳالهايان۔ ها ها، هڪڙو منٽ چئي ٿو، هڪڙو منٽ بيهه، گارڊ چئي ٿو هڪڙو منٽ بيهه ته ملوايان ٿو منهنجي حساب سان۔ ڇڏي به نٿو۔ ڳالهائي۔ ها ها، هي گارڊ چئي ٿو مون کي ڏي ته مان وڃي مئنيجر سان ڳالهايان۔ ها ٺيڪ آهي، ڏي۔ ها ڪير آهي سائين؟ ڪمانڊو ٿو ڳالهائي۔ ڪمانڊو ابا اسان وٽ نه آهي۔ ادا هيڏي آ، هيڏي آ۔ هي وٺ۔ هلو۔ هي دوست پريس جو صدر آهي اسان جو۔ ڪهڙو؟ ڪمانڊو۔ السلام عليڪم۔ وعليڪم السلام سر، خوش آهيو؟ الحمدلله، توهان ٻڌايو بابا، ڪهڙا؟ الله جو شڪر آهي سر، الحمدلله۔ توهان اهو سر ڪمانڊو پاور پيو عرض ڪيان ته هي ڪارڊ هي جيڪا هن جو الائي ڪهڙي حساب سان ضبط ڪيو آهي الائيڊ بينڪ ۾؟ ڪنهن ورتو ٿي؟ ڪير هيو؟ گارڊ نه هي بابا، پوليس وارو آهي، ڏيوس ٿا مسئلو حل ٿا ڪري، ٺيڪ آهي۔ ها ته سر معنيٰ اهو پر ان سان گڏو گڏ توهان مهرباني ڪري۔ ها ڏسون ٿا ڪيون ٿا ته مان ڏسان ٿو جاچ ٿو ها سائين مان عرض اهو پيو ڪرڻ چاهيو ته توهان ان تي نظر به ته رکو اصل ۾ ته رپورٽيشن ته توهان جي خراب ٿي ٿئي نه. اهو سائين ٻار اندر اندر اسان جي سامهون ورتئي ٻار. ها نه. ٻار ڏئي آيو ها ڀاء ٻار ڏئي آيو. اندر سر. مان ڏسان مان نه هيم ڀاء مان ڏسان ٿو مان ڳالهايان. اڙي يار ڇو ٿو ڪري چاچا جو مسئلو حل ٿا ڪيون ني. ها سائين توهان جو نالو سر؟ منهنجو سيد سڪندر علي صاحب. سيد سڪندر علي صاحب مئنيجر آهيو سر توهان؟ جي جي جي. ٺيڪ آ سر ٺيڪ آ مين ته پوليس وارو به ٻار ٻار ٻڌ نه ابا ٻار پوليس وارو ته الائي ڪنهن سان مليو آ. ها ٻار الائي ڪنهن کي ڏئي آيو آ پوليس واري کي الائي ڪنهن کي ٺيڪ آ. اهو سر معنيٰ عرض ٻڌو نه سر. عرض جي جي عرض ٻڌو نه سر هي جڏهن معنيٰ قسط ڪڍرائڻ آيو 25,000 رپيا ها ته هن کان ڪارڊ وٺي هن جو ٿنڀ هڻايو نه سر هن اسين نمبر هڻي معنيٰ جڏهن اسان سان ملي ته ابا ٻڌ اسان سان ملي ته هڻايون نه اسان سان ابا مون سان ملي اهو ٿي ويو آهي سر توهان ٿورو عرض ٻڌو نه ڳالهيون سڌي ڳالهه ڪر تون مون سان ملي مون سان مليو ئي ناهي بابا ٻاهر هر شيء ڪرائي پوء به مان چوانس ٿو مسئلو حل ٿا ڪرائي ڏيو پئسا سڀ ملي ويا اٿس. او سائين پئسا ملي ويا آهن ٿنڀ لڳو آ پيمينٽ ٿي آ ڪارڊ وٺي ٿنڀ هڻائي پيمينٽ ڏئي پوء ڪارڊ وري نه ڏنائونس واپس پوء چيو ته 500 ڏي ته ڏيون ڪارڊ. اهو آهي الائي ڪير اهو ئي ته پڇانس ٿو ني ته ڪير آ مون کي ناهي خبر ڳالهه سمجهو ته سهي نه توهان. ٻار ڏئي آيو آ ته سمجهو ٿوري ٻار ڏئي آيو آ هاڻي آيو آ مون ڏي. ڪيش ڪنهن ڏنس سائين هن کي جنهن ڪيش هن کي هٿ ۾ ڏني آ نه ڪارڊ به ان ئي ان گارڊ کي ڏنو آ هن هٿ ۾ نه ڏنو آ توهان اهو عملي کان ته ٿورو چيڪ ڪيو نه سر گارڊ کي. گارڊ نه ڏنو چيائون ته ڀين سڀاڻي ڏينداسين اهو گارڊ هليو ويو آ فلاڻ آ مان سڀاڻي 200 رپيا مان ڪرايو کڻي اچان. ها. توهان معنيٰ اها ئي سزا ٿا ڏيو ني ته اڄ نه ڏينداسين توهان کي عوض هن مئنيجر آفيس ۾ ڳالهه اها آهي ته توهان ڪهڙي سلسلي ۾ ويا آهيو بئنڪ ۾؟ اهي جيڪي جڳهن جي قسط آهن نه 25,000 آخري قسط رهيل هئي منهنجي اها آئي. ٺيڪ آ. ٺيڪ آ. مان اها قسط وٺڻ الائيٽ بئنڪ جي اسين ۾ اچي ويم ته ڪارڊ جيڪو آهي ته پهريان ته مون کي ٻاهر چيائين ته 1200 رپيا ڏي ته قسط وٺرائي ڏيانء. مان چيومانس ڀاء مان توکي 1200 ڇو ڏيان. مان وري اندر ويم هليو پنهنجو نه تون مثال آ جيڪو آ سو تان بي ته بابا بي ته تان ٻاهر بيٺو يا اندر وڃو پيا ته توهان کان پڇيو هوندائين ني ته بابا ڪهڙو ڪم آ يا پوء چيو هوندائين ني 1200 يا ائين ئي بس هن کي تنهنجي نرڙ تي لکيل آ يا ته تون معنيٰ وڃين پيو قسط وٺڻ. بابا ويم ته مون کي اندر نه ڇڏيائين نه، چيائين ته ٻاهر بيهه جيڪو آ ڪم ڪهڙو آ، مان چيو ڪي ڪم ڪهڙو ٿي پئين، مان چيومانس بابا قسط چيڪ ڪرائڻي آ. منهنجي قسط چيڪ ڪرائڻي آ، مان اندر چيڪ ڪرائيندم ته آيا آهن نه آيا آهن، چي مان کي ڏي ڪارڊ ته ڪرائي ٿو اچان، چي ايڏي بيهه. اندر نه ڇڏيائين، ڪارڊ وٺي ويو، اتان قسط جيڪو آ چيڪ ڪرائي آيو، مان کي چيائين تنهنجا پئسا آيا آهن، شناختي ڪارڊ فوٽو ڪاپي ڪرائي آ. ٺيڪ آ، مان شناختي ڪارڊ فوٽو ڪاپي ڪرائي آيم، چيو مان چيائين ته ڀئي هاڻي 1200 رپيا لڳندئي، اتي ئي توکي وٺرائي ٿو ڏيان، مان چيو بابا مان 1200 نه ڀريندم. اسان هتان فارم هڪڙو ٿيندو آهي ٻاهران فوٽو ڪاپي اٿئون اهو ڀري ڏيندا آهيون اهو وٺندو آهي 2 رپيا 2 رپيا فارم جا وٺي اهو مان ڀرائي ۽ مان پاڻ وٺندو آهيان اڳلي قسطان به ائين ورتيون اٿم هاڻي به ائين ئي وٺندم. تو مان وري اهو فارم ڀرائي اندر پوء ويم چيومانس ڀائي مان وڃان ٿو وڃڻ پوء اندر مون کي ڇڏيائين اندر اتي مان جڏهن وتم ته اتي جيڪو آهي ته بس آپريشن مئنيجر هن کي چيو ته ڀاء هن کان آڱوٺا ته هن تي وٺ هن جيڪو مون کي فارم ڀري ويم نه ان تي. ها ان تي او گارڊ کي چيائين ته معنيٰ هن کان آڱوٺا وٺ. آڱوٺا وٺ ۽ گارڊ جيڪو آهي مون کي چيو ڪارڊ ڪڍي ڏي ڪارڊ ڏي ڏسان ڪارڊ ڏسي اڳيان رکي پلس ۾ مون کان آڱوٺا وتائين آڱوٺا وٺي مون کان اتي ڪارڊ وٺي اتي رکيائين. مان چيس هي پئسا وٺي آ آئون به پوء 500 رپيا ڏجانء ته خرچي. پئسا وٺي آ. آڱوٺا معنيٰ لڳي ويا بيهه ته بابا توکي آڱوٺا اتي ٽيبل تي هڻايائين ڪرسيء تي يا اتي در تي ٻاهر وٺي وئي هئي ته معنيٰ اتي آڱوٺا هڻي ڏي. اندر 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 سائين اندر بلڪل اندر ورتائين. ها اندر بيهه بيهه ته ڀاء بيهه ته يار. آئون بابا مئنيجر جي سامهون وتين آڱوٺا ته ظاهر ڳالهه آ معنيٰ ڪاٿي ٽيبل تي ويٺو هوندين ڪرسيء تي بيٺي وتين اها مشين معنيٰ ان جي کيسي ۾ ئي ضرور ڪنيڪٽ هوندي نه ڪنهن سان ڪمپيوٽر سان. نه سمجهيو تون آڱوٺا فارم تي وٺي اتي فارم تي هڻائين. مئنيجر فارم تي آڱوٺا هڻائين يار. اڇا فارم تي. آڱوٺا فارم تي. فارم جيڪو ٻاهران وٺي آيم فوٽو اسٽيٽ جو تون ان تي آڱوٺا هڻائي. ٺيڪ. ها نه پوء مون کان اتي ڪارڊ وٺي. شناختي ڪارڊ ٺيڪ آ. ها. اهو ڪارڊ وٺي ۽ پلس ۾ جيڪو آ ته اتي مون کي گارڊ چيو ته جيڪو اتان حالانڪه آپريشن مئنيجر هن کي چيو ته هن کان جيڪو آ ته چانهه وٺجانء. ها اهو ٺيڪ آ اهو ٺيڪ آ پر معنيٰ هميشه معنيٰ جيڪو آ تون فارم تي معنيٰ آڱوٺا هڻي ۽ پئسا ڪڍرائي ايندو آ. ها ها مشين تي نه لڳندا آهن. فنگر وٺندا آهن ڪمپيوٽر تي ته اهو فارم ڀري انهن کي ڏبو آ ۽ اهي اتي فارم رکي پئسا ان ۾ لکبا آهن جي امائونٽ لکبو آ جي پرچي ٿيندي آ چيڪ بڪ وانگي ئي سمجهه جي مقصد مقصد اهو ٿيو مقصد اهو ٿيو ته معنيٰ جيڪا پيڊ هوندي آ جنهن تي آڱوٺو هڻبو آ اها پيڊ معنيٰ هن کي هئي ان جي ڪري تون ڪو ڪارڊ وتين معنيٰ پيڊ تي آڱوٺو هڻائڻ جي لاء. اهو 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 ائين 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 بلڪل ائين. ٺيڪ آ ته آپريشن مئنيجر معنيٰ پيڊ ڏني هن کي چئين ته بابا هاڻي هن کي آڱوٺا هڻا. پيڊ پنو ڏنيس هن کي، هن پني تي هن کي وٺ اها پيڊ اوڏهين جي جيڪا ٽيبلڙي آ ٿورڙي هينئر ان تي ات پئي هئي اتي ئي وٺي اتي آڱوٺا هن هٿ مان کنيو ٺيڪ آ. ها صحيح ٺيڪ. ها ته هاڻي ڳالهه اها آهي ته بس پوء مان وڃي پئسا ورتم وٺي ۽ ٻاهر جڏهن مان نڪري آيم نڪران نڪتم ته اهو گارڊ وري ٻئي گارڊ کي هاڻي ڳالهه ڳالهه ٻڌ ڀائو ڳالهه ٻڌ تو فارم معنيٰ جيڪو آهي ته فارم تي آڱوٺا معنيٰ هن هڻائي ڪارڊ توکان وتو ان کان پوء اهو فارم جيڪو آهي پنو توکي ڏنائين ڇا چيائين ته هي ڪاڏي وڃ؟ ها هوڏي ڪائونٽر تي وڃي آڱوٺو هڻبو آهي نه ڪمپيوٽر تي جيڪو آهي نه پوء وري فنگر مشين تي معنيٰ اها تون پنو ٺيڪ هو فنگر فنگر تون پوء اهو معنيٰ فارم کڻي وئين اوڏانهن اوڏانهن کڻي پوء اتي فنگر معنيٰ هڻي پوء تو ڪيش تون وتي ٺيڪ. ڪيش وتي. ڪيش وتي پوء وري تون آئين هاڻي تون جو آئين ڀائو ته هاڻي تنهنجي عقل کي به ته سلام آ نه هيڏو سارو ٿيو آن ته هاڻي تون معنيٰ جيڪو آ تو اتي مئنيجر ٿو پڇئي ته بابا ڪارڊ ڪنهن کي ڪنهن کي ڏنو اٿئي چئي ٿو ته مان او هتي گيٽ وٽ معنيٰ ان کي گارڊ کي ڏنو آ تون ائين نه ٿو چئين ته انڌا معنيٰ ته هتي مان اندر بئنڪ ۾ مان کان هن وتو آ معنيٰ هن آپريشن مئنيجر جنهن جو ٺپو توکي ڏنو ان کي اهو ڪونه ويٺو آ يا اهو به اٿي ويو آ ڇا؟ اهو به ويٺو چيومانس ني هي ته وري هن سمجهي ويو ته هي رڪارڊنگ ڪاڏانهن ٿو چوين تون پاڻ مان ٿو ٻڌان هتئون ڀائو تون ٿو چئين ته هتي گيٽ وٽ نه بيٺو هو مان اتي ڏنومانس مان به اهو پريشان ٿو ٿيان ته ڀاء گيٽ وٽ تون ڪارڊ جيڪو ڏنو آ ان کي ته اهو ڪهڙي حساب سان تو ڏنو آ؟ گيٽ نه سائين اندر ئي هوس سائين اتي ئي ڏنومانس اتي ئي. ها ته اهو مانکي ٿو چئين نه ته هتي هتي مئنيجر کي به ائين چوين ها نه مئنيجر کي تون ائين نه پيو چوين. ان کي ئي چيم ان کي چيم ان کي چيم هتي هتي آپريشن مئنيجر کي خود چيم تو جو چيو ته 200 روپيا ڏيس جو چيو مان ڏيانء ٿو تو چيس نه وڃيس هن سان ڳالهائي وري جيڪو آهي ٺيڪ آهي. ها. آپريشن مئنيجر توکي چيو ته ان چيس ته هن کي خرچي ڪرائجانء. ها بلڪل. اڇا توکي هل ڀلا ٻڌ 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 ڳالهه ته ٻڌ ڀائو توکي اها ڪيئن خبر پئي ته آپريشن مئنيجر هال اتي ڪو بورڊ لڳل هو مان ان جي کيسي تي لکيل هو ڪيئن تون آپريشن مئنيجر ڪيئن سڃاتو ته اهو آپريشن مئنيجر مان کي خبر آ مان اتي ويٺو هوم ان تي ڪنهن به فون ڪئي ان تي ان سان ڳالهايائين چي مان آپريشن مئنيجر ٿو ڳالهايان. اڇا. جيڪا ڪال آيس ڪنهن به صحيح صحيح ته اتي چين مان آپريشن مئنيجر ٿو ڳالهايان اهو به سي سي ڪيمرا ۾ اها به شيئر رڪارڊ هوندي. اڇا هلو ٺيڪ آ هاڻي توهان جيڪو ڪارڊ اتي معنيٰ توهان کي جنهن وتو آ ٺيڪ يا فنگر هڻايون ته ظاهر ڳالهه آ بئنڪ ۾ اندر هڻايون ته ته اتي سي سي ٽي وي ڪيمرائن ۾ سڄي فلم هوندي رڪارڊ ٿيل ٺيڪ آ نه. بلڪل ته بس صحيح آ ته ان کي مئنيجر جيڪڏهن چوي ٿو نٿو سمجهي. هاڻي توهان وڃي ٿاڻي تي وڃي مئنيجر، آپريشن مئنيجر ۽ پلس ۾ جيڪو آهي نه اهو پلس ۾ گارڊ، اهو ان تي جيڪو آهي سو توهان ايف I R ڪٽرايو ٿاڻي تي وڃي ته پوء وري جيڪو آهي نه ته ان جو ثبوت به هوندو، تون ڪيس تنهنجو ڪمزور نه ٿيندو، تو وٽ پروف آهي هتي، ٺيڪ آهي نه ڀائو.